آزمانک، بندیگیں دودانی یاگی۔ مہزیب ءَ ایف اے کتگ ات ءُ پہ گیشیں وانگ ءِ واستا واہگے داشتگ ات، بلے آئی ءِ پت سکیں ترندتب ءُ چہ روح ءُ دما نوشیں مردمے ات۔ آ جنین چکانی وانگ ءُ لوگ ءَ درکپگ ءِ سک ہلاپ ات۔ آ مہزیب ءِ داں ایف اے ءِ وانگ ءَ ہم منوگر نہ ات۔ پہ کجام عذابی ءُ ہمروچیگیں سک ءُ ڈکاں ابید ہم مہزیب ءَ پہ وتی حب ءُ واہگانی ردا داں ہمینچک ءَ ونتگ ات۔ کالج آئی ءِ وتی میتگ ءِ نزیک ءَ ات۔ چد ءُ رند آئی ءَ پہ گیشیں وانگ ءِ واستا شہر ءِ مزن شاہدربرجاہ ءَ روگی ات۔ آئی ءَ اے گپ ءِ سما ہم است ات کہ آئی ءِ پت پہ آئی ءِ گیشیں وانگ ءِ واستا شہر ءَ روگ ءَ ہچ وڑ ءَ وش ءُ رازیگ نہ بیت، بلے پہ وانگ ءَ آئی ءِ بازیں حب ءُ واہگاں آ لاچار کتگ ات۔ آ دائم جیڑگ ءَ ات کہ من وتی پت ءَ کجام وڑ ءَ رازیگ بکناں۔ آ مالدار ءُ ہزگاریں مردم اتنت۔ آئی ءَ جیڑت کہ منا پہ وانگ ءَ قدرت کن، من لاچار ءُ گریبے نیاں، بلے انگت پہ وتی زانت ءِ ہوشام ءِ پروشگ ءَ چہ نیزگاراں گریبتراں۔ یک روچے آ دل ءَ ڈڈ کنت ءُ روت کہ من گوں پت ءَ اے درگت ءَ گپ کناں۔ آ پت ءِ دیم پہ دیم ءَ اوشتیت ءُ لوٹیت کہ من آئی ءَ بگوشاں، بلے چہ بازیں ترس ءَ آئی ءِ زبان آئی ءِ ہمراہداری ءَ نہ کنت۔ آ ہشک ءُ حیران ءَ پت ءِ دیم ءَ اوشتیت۔ آئی ءِ دست ءُ پاد درہگ ءَ لگ انت ءُ پہ گپ ءُ ہبر ءَ آئی ءِ دپ ءُ دل نہ گر انت۔ آئی ءِ پت آئی ءِ تکانسری ءُ بیواری ءَ ماریت۔ آئی ءِ چمانی دلمانگیں داب ءُ دروشم ءَ گندیت۔ آ زانت کہ آئی ءِ گپے دل ءَ انت۔ آ منی چک، چے گپے؟ آئی ءِ دل کمو ڈڈتر بیت، گوں مکوکیں گالوارے ءَ گوشیت۔ ابا، تو زان ئے کہ منی کالج ءِ وانگ ہلاس انت، پہ گیشیں وانگ ءِ واستا شہر ءَ روگ لوٹی۔ پت ءِ چم سرپنت، گوں بیمناکیں گالوارے ءَ پسہ دنت۔ گڑا تو چی گوش ئے؟ تو روئے شہر ءَ وان ئے؟ او ابا، من وانگ لوٹاں۔ من ءَ وانگ ءِ سک حب ءُ واہگ انت۔ پدا منی درستیں ہم تبکیں دزگوہار روگ ءَ انت، من ہوں رواں گوں۔ ابا پلیز، من ءَ اجازت بدے نا۔ آئی ءِ گالوار ءِ تہا ترس ءُ بے وسی رنگ سہرا ات۔ پت ءَ وتی سر چست کت ءُ چم درگڑینتاں۔ تئی ہمینچو مجال کہ تو پہ ڈن ءُ دراں وانگ ءِ روگ ءِ واستا جست کنگ ءَ ئے؟ وہدے کہ تو زان ئے کہ من تئی داں کالج ءَ وانگ ءِ واستا وش نہ بیتگاں، گڑا من ترا چون پہ گیشیں وانگ ءَ شہر ءَ روگ ءِ اجازت ءَ دیاں؟ بس انت، تو باز ونتگ۔ جنین چک ءَ گیشیں وانگ ءِ ضرورت نہ انت۔ تو باندا روچ سور کن ئے روئے مردے لوگ ءَ۔ پہ جنکاں گیشیں وانگ شر نہ انت۔ اے ہیال ءَ چہ دل ءَ در کن۔ آئی ءِ پت ءَ انچو گوشت ءُ زہر زہر ءَ چہ لوگ ءَ در اتک۔ مہزیب ءَ ہم ناامیتی ءِ گشان مان پوشت ءُ لوگ ءِ کنڈے ءَ نشت ءُ وتی واب ءُ واہشانی ناسرجمی ءِ سرا جیڑگ ءَ لگت۔ آ چہ نک ءُ نادوکاں ہشک ات۔ دل ءِ تہا آئی ءِ وڑ وڑیں جیڑگ ءُ ہیالاں سرکشان اتنت۔ من ءَ وانگی انت، من واناں، من الم واناں، من وتی واباں ءُ واہگاں الم منزلے ءَ سر کناں۔ من پہ وتی پادانی سرا اوشتاں۔ من وتی حب ءُ واہگاں چو پرشت ءُ پروشی ءَ نئیلاں۔ پدا آئی ءَ وتی پت ءِ ترندیں تب ءُ روح ءِ ہیال اتک، تاں آئی ءِ چمانی تہا بے وسی ءُ نادزرسیانی کورے شیپ گپت۔ آئی ءِ ہیال ءُ جیڑگانی تہا آئی ءِ حب ءُ واہگانی دیما آئی ءِ پت چو کوہ ءَ اوشتاتگ ات ءُ آئی ءِ واہگانی راہ ءَ کنٹگ ءُ ڈنگر ریچگ ءَ ات۔ یک روچے آئی ءِ دزگوہار اتک انت آئی ءِ کرا۔ سلام ءُ دروتاں رند آیاں ہال دات کہ ما یک ءُ دو روچ ءِ تہا سر گپتگیں کہ برویں پہ شاہدربرجاہ ءَ کہ رندا ایڈمیشن بند باں۔ آیاں گوشت کہ تو پدا مارا وتی آیگ ءُ نیاہگ ءِ پکائیں ہال نہ داتہ۔ اگاں ترا آیگی انت گڑا وتی کاراں گیشین۔ آئی ءَ وتی پت ءِ کتگیں گپانی چیر دئیگ ءِ ہاترا پہ نادلکشی گوشت۔ اناں، شما برویت ءُ وتی وانگ ءَ پورا کن ات۔ آ وہد ءَ من ارادہ کتگ ات، بلے انگہ منی ابا جان کمو نادراہ انت ءُ شما زان ات لوگ ءَ کسے نیست، ماتے منا نیست۔ منی دوئیں برات وا در ملک ءَ انت ءُ منی کسانیں برات چون آئی ءَ پہریز کت کنت؟ شر، گڑا ما روگ ءَ ایں۔ بلکیں ترا پدا نہ دیست، گڑا وش ئے۔ اللہ تئی پت ءَ وش ءُ سلامت کنات۔ آمین۔ شما ہم وتی وانگ ءَ سوبمند ءُ کامیاب بات ئے۔ ہردیں کہ آئی ءِ دزگواراں پشت مان دات ءُ شتاں، مہزیب ءَ یک واہگ ءُ ارمانی ئیں چمے چارتاں ءُ وتی ناسرجمیں ارمانانی گرنچاں ناامیتی ءُ مایوسی ءِ گکے بست۔ وانگ ءِ لوٹ ءُ طلب روچ پہ روچ آئی ءِ دل ءَ گیش ودان ات۔ آ گوشئے کہ تنیگیں مرگے ات کہ کانیگے ءِ کش ءَ ڈبے ءِ تہا بند ات۔ آئی ءِ بژن ءُ ارمان روچ پہ روچ وران ءُ بے ہاٹیگ کنان اتاں۔ نوں آئی ءِ دل ءَ وانگ ءِ حب ءُ واہگ ءُ پہ وتی باندات ءَ وتی وابانی سرجم بیگ ءِ ہیال ءُ ارمان گیش کپتگ ات۔ آئی ءَ زانتگ ات کہ بید ءِ وانگ ءَ مردم وتا سرپد بیت نہ کنت، دنیا ءَ سرپد بیت نہ کنت، گوں زمانگ ءَ گام پہ گام بیت نہ کنت۔ بید ءِ وانگ ءَ مردم چمپچیں کور ءِ وڑا انت کہ وتی راہ ءَ دربرت نہ کنت۔ زانت ءُ وانگ مردم ءِ چمانی رژنائی انت۔ بے زانت ءَ مردم سربتگ بیت، تہاری ءُ سیاہ شپانی مساپر بیت۔ آئی ءَ جیڑتگ ات کہ منا گوں تیزگامیں زمانگ ءَ ہمدست ءُ ہمگام بیگی انت۔ آ دل ءَ نہ مرینت۔ یکبرے پدا آئی ءَ وتی پت ءِ کرا وتی ارمانانی سرجم بیگ ءِ دزبندی کت۔ ابا، من زاناں تو منی وانگ ءَ پرچا وش نہ ئے۔ تو زاناں نہ لوٹ ئے تئی چک ءِ چم پچ بہ بنت، چہ تہاریں چماں یک رژنائی یے جاگہ بہ کنت۔ ابا پرچا؟ آخر پرچا منی زندگی ءَ شما برباد کنگ لوٹ ات؟ منی درائیں دزگوار شت انت، بلے ابا تو مروچی بگوش، منا پرچا وانگ ءَ نئیل ئے؟ مہزیب گریت ءُ پریات کنت۔ پت گوں نرمیں تبے ءَ آئی ءِ نیمگ ءَ چاریت ءُ پسہ دنت۔ منی چک، من ترا پیسر ءَ ہم گوشتہ اور انی ہم گوشگ ءَ آں، ترا من دگہ شہر ءَ ہچبر پہ وانگ ءَ راہ نہ دیاں۔ پرچا کہ تو انگت جنین چکے ئے۔ باندا روچ منا میتگ ءِ مردم شگان جننت کہ داد محمد ءَ وتی جنین چک دگہ شہر ءُ ملکاں راہ داتگ وانگ ءِ واستہ۔ ابا، شما پگر ءَ رستگ ءُ سر انت، مارا پرچا وانگ ءِ حق نیست انت؟ ما پرچا دگہ شہر ءَ شت نہ کنیں پہ وانگی ءَ؟ شمئے ہمے بدیں نظر ءُ نیت تاں کد ہلاس بیت؟ مئے زالبولانی سرا تاں کد اے چاگرد ءِ تہا مارا بس لوگ ءَ بندیگ کن انت؟ تاں کد مارا اے وانگ ءَ چہ بے بہر کن انت؟ ابا، تاں کدی مئے چاگرد ءِ بدیں نگاہ اے زالبولانی سرا چہ دور بنت؟ مہزیب ءِ اوپار نوں سرریچ ات۔ آئی ءَ پت دیم پہ دیم کتگ ات ءُ گپ ءَ ات۔ ابا، من الم وتی وانگ ءَ سرجم کناں۔ نوں منا کس داشت ہم نہ کنت، بلکیں تو ہم۔ چرے گپانی کنگ ءَ پد پت ءَ جت شہماتے آئی ءِ دیم ءَ۔ بس کن۔ تو وت نہ زان ئے کہ من چی گوشگ ءَ آں، منی دپ ءَ چے چے درآیگ ءَ انت۔ چد ءُ دیم یک گپے نہ کن ئے نوں۔ نوں من شر سرپد آں ءُ زان آں من چے گوشگ ءَ آں ءُ چے گوشتگ۔ مدتے ءَ پد اے زانگ نوں منی پگر ءُ دماگ ءَ اتکگ۔ ابا، ابا، اگاں پہل کت کن ئے، منا پہل کن۔ سہب ءِ سرا پت آئی ءِ کوٹی ءَ پترت، تاں آئی ءِ کوٹی ہورک ءُ ہالیگ انت ءُ آئی ءِ گدانی بیگ ءُ ایدگہ سامان ہم گار انت۔